خدا جو مار پوي پاڻي باهه لڳو پيو آهي گرم برف جا پئسا به نه اٿو ڇا هيڏا ڏئي ٿا وڃون پنج پنج سو روپيا روز خود ڪاڏي خود پاڙن پٽي غيب لڳو پيو آهي سڄو ڏينهن جي ڪڍ آهي مائي جي. او وسايا مان ته ڦرجي ويس بابو اغوا ٿي ويو آ. مبارڪ هجئي پوء ان ۾ ڦرجڻ جي ڪهڙي ڳالهه آهي. پاڙ کان پٽجي وئي تون مبارڪون ٿو ڏي. منهنجو بابو ڪو گڏهو گهوڙو ته نه هو جو کڄي ويو. اهو بابو نه اهو گابو هيو گابو. انهي بابي کان کٽ خالي ڀري آ. ڇو کٽ خالي ڀري آ؟ کٽ خالي تو کان ڀلي آ تنهنجي ڀاء خدوء کان ڀلي آ. مون کي بابو موٽائي ڏي 20 لک ٿا گهرن. نه ته مان نه ڇڏينديمان توهان کي. چئي ائين ٿي ڄڻ مان اغوا ڪيو هجي. تون ڇو اغوا ڪندين؟ مون کي بابو موٽائي ڏي، نه ته مان ائين ٿي ويندس يتيم بابي کان او سواء. پاڙن پٽايا، يتيم ٻار اٿائيندي ننڊ مون پرايا. مون کي بابو موٽائي ڏي. او ادا وسايا وسايا هوء. ٻرو ڪير آ تون وري؟ سائين مان آهيان جنهن جي ڀت ڀت سان مليل آ. او پاڙ. الائي ڇا جو گوڙ لڳو پيو، مان آلو بخارا کڻي آيم فضيلت اي بيگم مان ڪيري، اي موبائل وٺ. تنهنجو پيء گم ٿي ويو آلو بخارا. ڇا ٿيو بابي جو ڪا خبر ته ڏي. مون کي سڄي خبر پئي آ، توهان جي ڀت اسان جي ڀت جيئن مليل آ نه، ائين ئي توهان جي والد صاحب کي ڪو عورتاڻي آواز تي فون ڪندا هيا ڌاڙيل، توهارو پيء به ٺرڪي آ، پوء تو منهنجو وڃي. پيء ڪاٿي آ ٺرڪي، منهنجي پيء ته مان کي ئي ڪڏهن اک کڻي نه ڏٺو. بابا هڪڙي ڳالهه ٻڌايان، انهن ڌاڙيلن کي چئو ڀلي ماري ڇڏن، پئسا ڪونه ڇو رکان. ماري ڇڏن، سهراب تون موٽائي ڏي بابو مون کي. هيڏي ٿي سهراب. هلي هلي ٻوٿ ڀڄن. پاڙن پٽيو آلو بخارو ڪيو. سر کي. آلو بخارو ڪيو. کاڌي جي آلو بخاري جي. بابا 20 لک ٿا گهرن ڌاڙيل، چون ٿا ته 20 لک ڏيو پنهنجو هي همراهه وٺي وڃو. بابا. مينهون کپائي، ٻنيء ٽڪرو کپائي، مان چوان ٿي بابو موٽائي ڏي. ها. هونء ڀلا توهان کي هڪڙو ئي پيء هيو ڇا اهو؟ هڪڙو ئي پيء هو مون کي. اهو ظلم ٿي ويو. توهان کي گهڻا آهن هن کي هڪڙو آهي ته. اسان کي به هڪڙو ئي آهي. الا پاڻ قلندر مان ڦٽي. چيو متان هن کي ٽي چار هجن. بابا هڪڙي ڳالهه ٻڌو هڪڙي ڳالهه ٻڌو هي اسان 20 لک روپيا نه ڏينداسين. اڇا. هن کي چئو گولي هڻي ڇڏيوس پر اها سڀ پئسا اهو. متان اهو جاپو ڏي هن جو به ٽيڪٽر جي ٽائر جهڙو منهن اڃا پئي ڏيندي دير ئي نه ڪندو آ اجاس. اهو ته تنهنجي پيء جو آ نه عورتاڻي آواز ڇا جو منهنجي پيء جو ڏوهه آ. سائين هن سمجهيو هتي سونيا ويٺي هوندي هتي گونيا ويٺو هيو. اڙي بابا هڪڙو سونيا گونيا ڳالهه ٻڌو ڳالهه ٻڌو مان هڪڙو اصلاح ڏيان ٿو توهان کي. ڪهڙو اصلاح ٿو ڏي پئسا ڪڍ چوائي ٿي پئسا باهه لڳئي پاڙن سر پٽي کي. اهڙا منهن ۾ آلو بخار هڻندو مان ٻڌڻ ته ڏي. مان ٿالهي هڻندي مين ٻوٿ جي. بابا مسئلو اهو آهي هاڻي اسان جي 20 لک ڏينداسين نه ڌاڙيلن کي سڀاڻي ٻئي کي کڻندا ٻئي جا 20 لک ڪاڏو آڻينداسين. پوء بابي کي ائين ماري ڇڏين گولي هڻي. هن کي چونداسين گولي هڻو هو چوندا هن جو ڪير اهو ئي وائي ڪونهي ڇڏي ڏيندس پاڻهي گولي ٿوري مان هڻندا. چوان تون وڃي بابا ڀلي ماريو يا ڇڏيو نه. متان ٻڌ بابو اڇا مارايو ٻڌ ٿي او پاڙ پٽجئي هيڏي او ٻڌ ڌرو. ٻڌ ته سهي پاڙن پٽ هن کي چوندا گولي نڪ ۾ هڻوس هي نڪ ٿورو ڦڻوٺو اٿس ته سڌو ٿئيس. ها ها ڏند ٿو ڪڍي منهنجو پيء کڄي ويو آ اغوا ٿي ويو آ تون کلين ٿو پيو. مان قسم کڻان ٿو اهڙو پيء مان کي هجي ٽين ڊٻي واري کي ڏئي وڪڻانس. ٽين ڊٻي کي تنهنجو ڀاء چڱو آ خودو مون ڇا هيئن ٽنگ ٿو وتي سڄو ڏينهن. ڪمائي ته ٿو نه. ڇا ٿو ڪمائي باهه ڄائو گهر ۾ اٿو ڇا ڪو سڌو ٽپڙ ٿانء ته اٿو گهر ۾ ڪتا ٿا پيا ڀونڪن اهي چار رليون به مون کي ابي ڏنيون جتي سمهو ٿا هاڻي. سڄو ڏينهن اسان جي گهر اچي ٿو ڌيء کي وٺي ٿا ڪرايو ڪونه اٿس واپسي جو ڪرايو ڪونه اٿس مان چوان ٿي ڪجهه به ڪر گهر کپائي بابو مون کي کپي. مان کي نه کپي تنهنجو پيء آ نه تون ڀلي جا جيڪو وڻي توکي به حياء هجي شرم هجي ته تنهنجو به بابو آ منهنجو بابو. مان اهڙو بابو ڌاريندو ئي نه آهيان. غيرت ئي ڪانهي توکي ڪا باهه ڪا لڳئي مان ٿي وڃان مان پاڻ ٿاڻن تي ويندس ٿاڻا گهمندس جج ڏي ويندس ڏس ته ڪيئن ٿي بابو موٽايان هي تنهنجو گهر هي تون باهه ڏئي ساڙيان مان تنهنجي. هل هل هل. ٻه منٽ هيڏي ته اچ ڇا مسئلو ڇا آهي. رئيس آيو ٿي هاڻي گذرون پئي ته توهان جي گهر ۾ اهو جهيڙو آهي. هر جهيڙا ٿين پيا تان پوء به فيصلو نٿا کڻي چئو سائين ڪاڏي وڃون. سائين ڇا جوگنگ تي نڪتا آهيو ڇا پٽڪو به ڪونهي ڪپڙا به ڪونهن. بابا هي مائي جو ڪاڪڙو منهنجي گهر تائين پهتو يقين ڪر تنهنجو ڪاڪڙو منهنجي گهر تائين پئي آيو. ڪاڪڙو منهنجو ته تون ڪهڙا فيصلا ڪيا آهن مون کي بابو موٽرائي ڏي ڇا جو وڏيرو آن. ڏس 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 مائي هيڏي بيهه تنهنجي بابا لاء عزت آ. خيال سان ڳالهاء اسان جي ڀوتار آهن ته تون. ڀوتار ڏسين ٿي تازي ڪتيا وارا وڳا پاتيون گهمندو ٿو وتي. تون پر تنهنجو ڪم ناهي ڀوتار آ. تون جي مان ڏٺو آ تون ٽڪي جي عزت منهنجي نه ڪندو آن. مائي وري به منهنجي عزت ڪندي آ. مان هن مائي جي ڪري لڙي آيو گهر ۾ تنهنجي ڪري مان مڊا نه اچان ها. تڏهن چوندي آهيان وڏ چڱي مٺي سان چڱو هلندو ڪر. پر ٿي ها. ڳالهه ٻڌ. مون کي بابو موٽائي ڏي. او دا منهنجي هن پوتي جو واسطو ٿي بابو موٽائي ڏي. بابو موٽائي ڏي. ٿيو ڇا آهي؟ هو اهي سمجهي ٿو نياڻي آ پاڙي جي. نٿي روئي. بابو موٽائي ڏي چوان ٿي. بابو موٽائي ڏي. مان ٿي چوان مان کي جي بابو نه موٽائي ڏني. وڏيرا جي مون کي بابو نه موٽائي ڏنائين ته ماري ڇڏيندي مانء. ماري ڇڏيندي. کا کٽيو. مان کي بابو موٽائي بس ڏي. کا کٽيو پٽ. مان توکي چيو بابا هي عورت اسان کي موچڙا ٿو هڻي ته تون وچ ۾ ڪيئن اچين ٿو. هتي وڏيرا ٿي ڪري پهچو ٿا اچي وچ ۾ نه پٽڪا پاتل نه ٽائوزر ۾ هل ڀڳا ٿا اچو گهر ۾. هو پاڙن پٽيا هن زال مان جو هنيو ٿي مان نه هنيو اٿم آء. خدا جو جوڙ ٿيو ڪهڙو چڱو ٿيو پيء کڄي ويس الو بخارا ڏئي ويو اسان کي ڀت ڀت سان گڏ ڀت يار ڀلي اٿس.